آيو آهين نه؟ السلام عليڪم. وعليڪم السلام. اهو چڱو ٿيو ويٺو آ، اڄ هن مان چانهه ڪڍان. اڄ ته چانهه پيارين ئي پيارين. ها ڳالهه ٻڌ. ٻڌاء. مان توکي انهي ڏينهن به اها ڳالهه ڪئي هئي. ڀلي ڪئي هئي. ته بابا ماڻي چانهه وانهه جا سسٽم اسان وٽ ڪونهن. ها انهي ڏينهن ڳالهه ڪئي نه بابا. استاد انهي ڏينهن ڳالهه رات گئي بات گئي اهو چوندا آهن نه ٻڌ ٻڌو اٿئي نه. اهو ته مان ٻڌو آهي. ها ٻڌو اٿئي ته وري انهي ڏينهن به ڳالهه ڪئي وري اها به بات گئي. هاڻي اڄ چانهه پيار قصو ڪوتا. بابا هاڻي ڳالهه اها آهي. ڪهڙي آ؟ ته مان جڏهن گهر کان نڪرندو آهيان نه. ٺيڪ آ ٺيڪ آ. ته مون واري گهر واري منهنجا کيسا هيئن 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 ڪري اهو سڀ جيڪو به هوندو آهي نه اهو ڪڍي پاڻ وٽ رکي ڇڏيندي آهي. ڇو ته هن کي خبر آهي ته مان سخي پٽ آهيان ۽ جتي به ويندس هوٽل تي ته سڄي ماڻهو جيڪي به ايندا آهن هوٽل وارا انهن کي مان چانهيون پياريندو آهيان. هاڻي مون کي هن ٻيو هڪڙو طريقو سيکاريو. وري ڪهڙو؟ اهو طريقو سيکاريو اٿائين ته جيڪو به مهمان ملئي ته ان کي ائين چوندو ڪر ته يار مون وٽ ڪم تي نه آهيان، مون وٽ پئسو ڪونهي ڪو ۽ مون کي چانهه پيار. سو هوٽل تي وڃي ائين چوندو آهيان پوء کوڙ چانهيون پياريندا آهن تو جهڙا معتبر. پر اڄ انهن کان وٺي پني به مون کي پيار. مطلب ته تون پيار. ڳالهه آ سڌي چڱو جو طريقو ٻڌائي ات ته هلون. انهن کي چئون ٿا. انهن کي چئو، چئو اڄ مون سان هڪڙو ٻيو به مهمان ساڻ آ. مهمان کي به پياريندم. وٺين هل. بابا هاڻي ڳالهه ٻڌ. ٻڌاء. جيڪڏهن تون مون کي چانهه پيارڻ جي دعويٰ ڪرين ٿو. مان ها ڪيان ٿو. ته ٻڌ. ته مان هلندو وڃان. جيڪڏهن نه ته پوء چانهه ته ڪونه اٿئي، پوء جهيڙو ته ڀلا توسان جهيڙو هوندو. ٺيڪ آ مسئلو ناهي، توهان کي مان ٿو چانهه پياريان پر خبر اٿئي وٺي توهان ڏيو پياريان مان ٿو. ڪهڙو مسئلو آ مان ٿو پياريان. بسيء ۾ چئو بسيء ۾ پياريندم، ڪوپ ۾ چئو ڪوپ ۾ پياريندم، توهان پيالي ۾ چئو پيالي ۾ پياريندم. رڳو وٺي ڏيو، پيارڻ ڪم منهنجو، الو للو ڪري ائين پياريندومانء. وري گهرايان مان، وري پئسا به مان ڀريان، پر تون رڳو هيئن مون کي پياري ڏي. توهان پيارڻ جي ڳالهه ڪئي، مان پياريندم توهان کي، مسئلو ڪهڙو آهي، چانهه پيئڻ ۾ ڪهڙو مطلب، گرائي واٽر جيئن ٻارن کي پياربو آهي تيئن توهان کي مان هڪڙو به ٿو وڌ نه پوندو، همت آ هارجي پنهنجي جا پٽ ڪري هل، پوء توهان کي چانهه مان پياريندم، رڳو وٺي ڏيو. اٿو چوانء ٿو. اٿو هلو. نه چر هي تون هليو وڃ مان چوانء ٿو. ائين ائين اڄ مان ويندومان ئي ڪونه. اڄ چانهه تون پني به اچ پياريندم مان. ڳالهه ٻڌ. ٻڌاء. صفا مون کي غيرت مان نه ڪڍ. نه نه مان به غيرت ۾ باقاعده ٻڌيون ويٺو آهيان توکي. مان چوانء ٿو صفا جهيڙو جهيڙو ٿيندي. جهيڙو ڪري ته ڪجهه به ڪري مون کي چانهه گهرائي ڏي بس. اڙي مان ڪاڏو گهرايان چانهه. پوء ايڏانهن هوٽل ٿو. اڙي مان کي پئسا ئي ڪونهن قسم جو. ڪو مسئلو ئي ڪونهي يار دوست سان پٽ سٽ ڪرو بابا چانهه پلاء. اڙي عزت جو سوال آ. ها غيرت جو به سوال آ اها فلم هئي اڳي ٻيو رتو ۽ ادرڪ الائي گهڻيون فلمون سنڌيء ۾ گهونگهٽ لاء ڪنوار اهي سڀ انهن ئي شين تي هيون غيرت تي غيرت جو سوال به انهن کي سڀني کي ڇڏ هاڻي تون چانهه گهراء. ڀلا صفا ضروري آ ڇا؟ اصل مان ٿو چوانء ته ائين ضروري آ ائين ضروري آ بس ضروري آ. پوء هاڻي هيئن ڪيون؟ جيئن وڻئي تيئن بس چانهه گهراء. اڄ ڇڏيس چانهه جو موڊ ناهي. پيئڻي اڄ آ. ڇا آهي ته گهڻيون چانهيون پيتيون اٿم نه هاڻي آڱاري ٿي پئي. نه نه ڀلي اربع ئي ٿئي جمعه ئي ٿئي ڇنڇرا ئي ٿئي چانهه گهراء. موڊ ناهي ته موڊ ٿي ٺاهيون ٿا. چانهه گهراء چانهه گهراء. ڊمبڪ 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 ڊمبڪ. پيار معنيٰ پيار. هاڻي ڳالهه ٻڌ نه. ٻڌاء. جيڪڏهن تون هرو ڀرو ايڏو زور ٿو رکين. هرو ڀرو زور رکڻو ئي ٿو بس چانهه پيا. ها پوء ڀلا تون اتي ويهه. نه نه ويهندم نه گڏ هلنداسين يا پارسل گهراء گڏ هونداسين اصل هيئن. ٻڌ ته سهي نه مان وري هوٽل واري کي ايلاز منٿون ڪيان. ها ڪر ڪر. ته پوء من مڃي. ها. يا وري مان گهر ڏو وڃي پئسا کڻي اچان. نه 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 مان ايلاز منٿ ڪئي مان ڪيئن ڏسان مان پري کان ڏسندم هل هوٽل واري ڏي هل چانهه پيا. هلون؟ ها هل. اڙي ڀلا ضروري آ. صفا اشد ضروري آ هل. سائين بس تون هل. اڄ چانهه پيتي سائين ناظرين ڏسو ٿاري زمان اچ هوٽل تي هلي آ استاد هلي آ.